من کیروی را نمیشناسم. او اگر به جنازه‌مان آمد و نمایش تشکیل کرد، این باید یگان سبب و جواب داشته باشد. عملهای او نه به طرف تو بلکه به طرف ما نگرانیده شدند. او این را قبول کرده نمیتواند که ما در جنازه اکای خسرو اشتراک نکرده بودیم، اما به جنازه شما آمدیم. یک لحظه، او بی حرمتی نشان داد. اگر در حضور من آدمی نزدیک اکای خسرو بر روی گور تیر می پرتاید، من این را تحقیر حساب می کنم. اگر به کیروی یگان چیزی با مرگ اکای خسرو علاقه داشته معلوم باشد، پس بگذار به ما گوید. آنگاه انتقام را یک جای میگیریم. هدف کیروی نه انتقام بلکه میراث است. اگر نافهمی سرزند، پس و سرابل باید با من صحبت کند. با گفت و شنید ناید، من خودم به نزدش می روم. صحبت کردن حتمی نیست. معلوم است که ما کیستیم. آنها ضد ما اسیان برداشتند. صحبت کرده نشان میدیم که کیستم. به آگاهی من ضد کیروی هیچ کاری نکن. فهم آقای زیا. کیروی میکوشد که شما را پس زند. به فکری من با خوردن لازم نیست. از این بیشتر پس زدن میتواند. خودتان میدانید. من باید روم. اگر وقت داشته باشید من با شما صحبت کردن میخواستم. آقای زیا را گسیل کرده میآیم. خوب. با رحمتی اکای خسرو وقتهای آخر مناسبت‌های ما خوب بودند. با خورده در مورد همکاری مصلحت کردیم. رحمتی بر وقت از دنیا رفت، بر وقت مرد. من در مورد رابطه های او با شما خبر دارم. او وقتی پرسید که آنچه که برای ما کرده بود کافی نبود، من جواب دادم که کافی بود. من گفتم که آنها روس‌هایند و یا طرف روس‌هایند و ما چی فرق دارد؟ قراخانلی به ما با دیگر زبان صحبت میکند. ما با کار مشغولیم، پول کار میکنیم. من به او میگویم که بیاید هم از شرق گیریم و هم از غرب، و هم به غرب و هم به شرق خواهیم فروخت. او باشد ما را وفاداران روس‌ها مینامد. قراخانلی سر اول دشمن نامیده شده بود. اکای خسرو را که خودش بالا برداشت چه خیل جرأت کرد، ما این را نمیفهمیم. اکای خسرو دومش را زیر کرد. اکنون مناسبت ها در دنیا در یک روز به راه مانده می شود و در یک روز نیز حل و فصل کرده می شود. برای اکای خسرو وقت تغییر نیافته بود. عین زمان ما انتظاریم که تو کی به دایره ما وارد می شوی. موازنت چنین است. شما اگر هم قدم زمان باشید پس من در پهلوی شما خواهم رفت، اما حاضر برای من زمان قصاصی اکای خسرو را گرفتن است. آموزگار از وساب، صباحت، کی و چخیل از کیپر به اینجا آمده است؟ کی آورد؟ کی امگو را با تشکیلات شامل کرد؟ چرا تنها در یتیم خانه کار کرده است؟ میخواهم که تو این همه را معلوم کنی. فهمیدم. بانو صباحت میداند که شما کیستید؟ من در آنجا با تجارت مشغول بودم. به من مانند است. آن زمان ها معلوم میشد که وضعیت شما از روی لباستان خیلی بد بوده است. سال 69 در کیپر ترکی ثروتمند بودن ممکن نبود، چون این آدمان را
جاسوسی انگلیسی می نامیدند. شما در رابطه با آن چی میگویید که عکس این روزها پیدا شد؟ چون من در حیاتم جای موافقی را نگذاشتم، پس خود حیات در سری راه هم تصادف ها را می پرتاید. من با تو و یا با دیگران تصادفاً شناس نشدم و عمک نیست. عمکم این که پیدا شد، من با تصادف های زیادی روبرو شدم. تو این تصادف ها را معین بکن. پالا را پیش از کشتن بازپرس کردم. او دو چیزی مهم را خبر داد. فرمان درباره کشتن اصلان اکبر را او از کیروی گرفته است. معلوم بود که آنها آدمان او بودند. یکی از معیارهای مهم این بود: هدف اساسی آنها اصلا نبود. آنها به استانبول آمده بودند تا صاحبکار مهمی را بکشند. بعد نقشه ها تغییر یافتند. کار اصلان اکبر را به پله سپاریدند. سوء قصد به صاحبکار را به گروه دیگر دادند. این صاحبکار کیست؟ پله این را نمیدانست. در مورد گروه چی؟ این را نیز نمیدانست. تو فکر داری که این صاحبکار محترم قراخانلی است؟ اصلان اکبر را آخرین بار دیدند که از بینای شما می برآمد. اینکه او مرد شما در پهلوی من شنیدید. بعد این عکس پیدا شد. کیروی پالا را فریب کرد. آنها هدف را پنهان کردند تا اینکه نفهمند که برای اصلا آمدند. اما به هر حال معلوم میکنیم ادارت زیبا است. پسند آمد. بهتر از آن که انتظار بودم. شادم که شما را در حیرت گذاشتم. تو همیشه ما را در حیرت میگذاری. هنوز جوانی. در سن و سال تو چنین تأثیر داشتن و ساختن چنین بناهای عالی ناممکن است. نمی ترسی؟ چون این حیات را من انتخاب نکردم. من وقتی که به اینجا آمدم فکر کردم که در نزد تقای میمانم که او را قبلا ندیده بودم و باز به اروپا برمیگردم. اما همه طوری شد که انتظار نبودم. اول تقایم دوران مرد، بعد انتقام، بعد شقیر، بعدا انتقام او نیز. من در مابین آتش ماندم. و تو نگریختی. می توانستی که همه را بگذاری و بروی. من در طول سالهای دراز از خودم گریخته درک کردم که این راه خلاصی نیست و قرار دادم که توقف کنم. برایم تنها یک راه مانده است: مبارزه بردن. برای چی؟ برای زنده ماندن. در این زندگی مانده به چی نایل شدن میخواهی؟ میخواهم به مقام برسم که در بارش آرزو میکردم. به آن شکل برسم که آرزو میکردم. آدمانی که هدف دارند امکانیت هایشان بعضا نه همیشه از خود آنها وابستند. هرگز از من نپرس که از کجا میدانم. نمیپرسم. اما به فکر من به هدفت میرسی. شما میگویید که این غیر امکان است، بعضا برعکس است. این را چطور فهمیدن ممکن؟ به خدا باوری داری؟ بله. الکاپونه چنین گفته بود: من در کودکیم التجا میکردم که خداوند به من دوچرخه فرستد. اما بعدم فهمیدم که با راه دیگر رفتن لازم است. رفتم و دوچرخه دزدیدم. بعد هر شام از خدا التجا میکردم که او مرا ببخشد. تو اگر راهی به خداوند مراجعت کردن را پیدا کنی، آنگاه به همه چیزی که میخواهی نایل میگردی. به آزادی هم.
فولاد علمدار از پله خلاص شد. کاری درست کرد و اگر باز کمی دیگر زنده میماند همه کارها را خراب میکرد. از این که در جایش نکشته است او را انیق بازپرس کرده است. احتمال درباره من و شما نیز معلومات گرفته بگذار است. معلوم کند. ما را همه میشناسند. او با دلو علاقه دارد. تنها آدمی با او علاقه داشته آماده است که بهر مردم حیات خود را فدا کند. فولاد علمدار به خود چیزهای زیادی را روا می‌بیند. او در همه گوشه کنار است، مخصوصاً کارهایی که با خلا، پله و داغو دخل دارند. از اینکه او آدمی نزدیک خسرو آقا بود من طاقت می‌کردم، اما حاضر ما خاموش ایستادن نمی‌توانیم. تو به کارهای او دخالت نکن. همه او را به نظر گرفته کارهایش را به نقشه میگیرند. تنها من چنین نمیکنم. و در تشکیلات نیز دیگرگونی می‌خواهند. توازن از نو برقرار کرده خواهد شد. داغو اشرف اغلو شخصا این کار را نظارت میکند، میکوشد که مرا از وظیفه هم سبکدوش کند. تو را هیچ کسی از کار خالی کرده نمیتواند. با کار خود ادامه بده. در مورد خلا معلوم کنید در کجاست، با چه کاری مشغول است، با کدام شناسنامه سفر میکند، با کی به علاقه میبراید، همه را معلوم کنید. бар вақт омадӣ ҷонам. либосамро иваз карда меоям. модарат чӣ хел? беҳтар буд. ин чист сара? хаткашон гузоштааст. ту беҳамтоӣ азизам. ташаккури зиёд. ба ту писанд омад? хеле. тӯҳфаи нӯ чизе барои марди беҳтарин дар дунё. ҷони ман. ту атратро иваз кардаӣ? бале. чаро ман хабар надорам? хайр чӣ шудааст азизам? атро кӣ харид? самӣ, агар аз ман пинҳонӣ ишқварзӣ кунӣ туро мекушам. ман? туро назорат мекунам. барои чӣ омадааст? лаънат ба ту. бубахшед, ташвиш додам хонум. кирояро овардам. ин чист? дар зери ҳамин дарёфтам. фикр кардам ки аз шумо ҳаст. ту оё медонӣ ки ба занҳо чӣ хел писанд омадан мумкин аст, мушаки ман? торти олучагӣ мехоҳӣ? сара овард. бисёр дӯст медорам. тар бошад гузар. من میدونم کروی می آید. او میراث خسرو را به هیچ کس نمیدهد. نو بسته از اون که او چه انداز از ضد ماست، او سر اول به تو حمله میکند. از دستانمان کشانها را گرفتند، اکنون دستانمان آزادند. باید به کار مشغول شویم. برای به کار مشغول شدن ما باید به مردم بگوییم که خلا اینجاست. اگر به آدمان بگوییم که خلا اینجاست، آنگاه دیگران پیش از کروی پیدا میکنند. محترم قرخانلی مسئله شناسنامه را حل کرد. اگر کاغذی ثبت طلب کرده شود ما جیانهای زیاد داریم قلیچ. با شناسنامه سرخ جیان داری خلا؟ من چقدر خراجات کردم. آنهایی که پول گرفتن خواندن نخواستند. یگان حجت ندارن، نه سرخ و نه کبود. اردم دمیرای نمیشناسم. آدمی نزدیکترینت. به آن آدمی که نمیشناسم باوری ندارم کلیچ. تو ندیدی که برادری جانیم چی کار کرد؟ از بیگانه چرا انتظار شوم؟ همه کار را میکند. من به تو نه دوست بلکه سپر میدهم. اندم دمیرای سفیر ترکیه در کشور افریقایی پادوسا است. بس کن، ما با افریقا چگونه تجارت داشته میتوانیم قلیچ؟ او مسئولیت دیپلماتی دارد. او اگر در پلوی تو باشد آنگاه
تو را نه تفتیش میکنند و نه شهادتنامه میپرسند، نه به ادارت میدارند و نه به خانه‌ات. ماشینت را هم نگاه نمیدارند. ما را اگر نگاه دارند پس ما توقف نخواهیم کرد. شتاب کن خلیل ابراهیم. در این عکس علی جاندن نمی رسد. ҳамааш хуб аст. ӯ акнун роҳ гашта метавонад. пас тезтар шифо меёбад. ҳар рӯз пайваста сайру гашт кунед. кай хуб гап зада метавонад? дар асл ҳамон замоне ки худи хонум Наргиз инро бихоҳад. модарҷон, ту ба мо тӯҳфаи ногаҳонӣ кардан мехоҳӣ? мебад таъмин намоед ки ӯ зиндагиашро худаш роҳбарӣ кунад. яъне чӣ хел? баъзе рефлексҳо гум шудаанд, зеро ӯ ҳаракат намекард. агар боз ҳаракат кунад, он гоҳ метавонад ба ҷояш баргарданд. масалан қадамзанӣ, ҳаракати дастон ва ғайра ва ҳоказо. ва боз ба фикрам зани парастораш гунг аст. ин низ метавонад ки барои нутқи хуб монеа шавад, чунки ҳама корро мекунад ва чизе барои гуфтугӯ намемонад. ин танбалӣ номида мешавад. дилорои ман. ҷаноби табиб рост мегӯяд, модар. шояд аз ҳамин сабаб ту то ҳол гап намезанӣ. ман худам туро нигоҳу бин хоҳам кард, модарҷон. хонум Сафия, бояд шуморо огоҳ кунам. дар ин айём модаратон метавонад ба ногоҳ тағйир ёбад. чӣ хел? шояд асабӣ шавад, рӯҳ афтода гардад, танаш ба ларза ояд, фарёд занад. бояд инро ба тарзи тиббӣ қабул кунед. хуб, ҳамааш мегузарад. хонум Наргиз зани хеле бақувват аст. чунки ӯ модари ман аст. эфе. боз модари эфе низ ҳаст. эфе. ба ман гӯш кун эрҳан. дар ин дунё ҷои аз ҳама нозук занҳоянд. тағои сайфо медонест ки ин ҷои аз ҳама нозуки туст. қарор дод ки туро аз ин ҷо фиристонад. оинро аз барои корҳои хунӣ гуфта ка, вагарна ман ба ки халал мерасонам? ман туро аз корҳои хунӣ барканор карда метавонам, аммо аз занҳо дур нигоҳ дошта наметавонам. то агар бимонӣ, онҳо туро ором намегузоранд. худо бигузор ҷазояшонро диҳад ака. онҳо худашонро ба китфонам меовезанд. ман чӣ кор ҳам карда метавонам? то агар ба тағоят қасам намехӯрдӣ, он гоҳ ҳеҷ мушкиле намешуд. чӣ кор мекунӣ, мемате? ягон илоҷи нест ака, меравад. шумо охир меъмати ном доред. бикушед ака, бикушед. оё ягон илоҷе нест, мематӣ? ба фикрам не. чун қасам хӯрдааст, меравад.
من به علی افتار زنگ زدم، از امام ها پرسیدم، در مذهب یک راه شکستن قسم وجود دارد. شما اگر اجازه دهید پس من آماده‌ام که زیارت حج رو به جا آورم. تو؟ نمیدانم که به شما چی بدی کردم، اما اراده‌ام چنان قوی است که میتوانم شما را حیران سازم. یگان کاری فرمایید. اگر از اجرایش نبرایم آنگاه بفرستید. من پلید هستم اگر برگردم. شاید در دهه خوب خواهی زیست. تو را در استانبول چی نگاه می‌دارد؟ جنت من اینجاست، استانبول. شما اگر مرا از جنتم راندن خواهید پس مرحمت میتوانید که مرا به دوزخ پرتایید. تو با گلومسر چی مناسبت داری؟ من در پیش او شرم میکنم. چند بار زنگ زدم، تنها با تلفن صحبت کردم. او همیشه گریه میکند. بره و با او صحبت بکن. حاضر اکا. هم با او و با همه زنها خیر و خوش بکن. اکای پولاد کو اراده تو را بینیم و یا انا در آنجاست. 4 طرفت قبله. من نمیخوام که در پهلویم آدمانی باشند که قسمشان را میشکنند. با همه زنها خیر و خوش کنم اکای پولاد. تا امر نوبتی را نگیری تمام زنها خواهرانتند. من وقت دارم که با این وضعیت عادت کنم. وقت نیست. فوراً خودی همین روز روان میشوی. ما جای نازک نباید داشته باشیم. در درون جنت جهنم. من مردم. آقا در حقیقت؟ آیا ارهام تاب میارد؟ عکسی که شما داده تفتیش کردیم. نشانه های آن شخصی گفته‌تان را پیدا نکردیم. همین طور؟ با احتمالیت زیاد هر کس بوده میتواند. امکانی با کیپر فرستادنی درخواست بود؟ با اونجا نیز درخواست ارسال کردیم. نتیجه یک بود. خوب. چی علاج؟ من عکس را گرفته میتوانم؟ متاسفانه نمی‌باید وقت. آن چون معلومات نامه در بایگانی ما میماند. عکس به شما چی لازم؟ چگونه معلومات نامه؟ وضعیت با موقع ترکیه در کیپر علاقمند است. برای شما میتواند که مهم نباشد، اما برای ما خیلی مهم است. حجت‌های اصلا نخبه. چی هم گویم؟ تشکر. هیچ نباشد من به شما کمک رساندم. تشکر جناب طبیب. از بهبودی ها دوی مرا خبردار کنید خانم. البته. به شما روزی خوش. برای کار. تو چیکار کردی اسد؟ مویها را به آزمایشگاه سپردی؟ بله جناب. بگذار معلوم کنند که در گور علی جسد کی خوابیده است. سپارش دادم جناب. تحقیق میکنند. دکتر چنان ترسید که اکنون هر چرا که گویم میابد. البته میترسد وقتی که کارها را پنهانی میبرد. از بالا خبر آمد جناب. قرار قبول کرده شده است که میتبعی در منصبش میماند. این چی معنا دارد اسد؟ به ما آخر گفته بودن که او میرود. چطوری که میگویند به کروی فشار آوردند. آنها کدام یک نقشه دارند؟ به این کار نه اصلا، بلکه شخصیت نسبتا کلانتری را بری میکند. این کلابه اصلا شغال را میکشاید. بیا با میتاوا خوریم. در مورد عکس صباحت میپرسیم، میبینیم که چی میگوید. تو را کی به این کار قبول کرد این در بی؟ یعنی تو چخیل سفیر شدی این در بی؟ من تجارتی دارم که با پدرسو علاقمند است. پیوسته علاقه کرده نزدیک شدم. آنها با من پیشنهاد کردند که سفیر شوم. تو این دولت رو با چشمان ندیدی؟ در حقیقت چنین جای هست؟ هست خلیل بای. این موضع با چی مشهور است؟ دولت خیلی خرد است. تنها ذخیره های انگشت دارد و خلاص.
ما با آنها بسیار کمک ها رسانده می توانیم. این اکنون وطن دومی من است. آن چی نام دارد؟ پادشاه، یگان شاه آید پس آن پیشوایان سیاه‌پوستان را سزاوار پیشواز می گیریم. در این جزوگیر شناسنامه نوی شما و تمام حجت‌های ضروری هستند. اگر خانه‌تان را از دست داده باشید شاید برقرار میکنیم. ما این را هم دولت نامیدیم. اگر خانه کلان بگیریم این توجه را جلب میکند. میگویند که آیا تنها با انگشت چنین خانه گرفتن ممکن است؟ بگذار تنها پرچم آمان توجه را جلب سازد. من 10 سال در 10 متر مربع زیستم. چیزی زیادتی به ما ضرر دارد. در واقع این دیپلمات ها از تو اندربی. تو از نام دولت بزرگ کارها را پیش خواهی برد. پول بسیار لازم می شود. دولت ما چی نام دارد؟ کورکاف و یا چی بود؟ درآید. شما مرا جستید جناب؟ بله بانو جانان، من برای عکس دعوت کردم. شما فهمیدید که این کیست؟ فهمیدم که هیچ کس نیست. این چه خیل؟ این هر کسی هم بوده میتواند. او شاید از کیپر باشد و یا آموزگار، شاید تاجر و یا الکه مرده باشد. شخصی آنقدر مهم هم نیست. فهمو. عکس رو گرفته میتوانم. شاید یکون دلیل یافته توانم. آن در دست من نیست. همین که آوردند من آن را به شما برمیگردانم. تشکری زیاد. بانو الیف در مورد بانو صباحت یگان چیزی پیدا کرد؟ متاسفانه ما معاین کرده نمیتوانیم که او کی رو میداند و کی رو نی. مثل که دستی کسی همه رو پنهانی رهبری میکند. ما باشیم به این دست خدمت میکنیم. این اکنون در ظرف مانده است. شاید پرتایم. این آخر خاکی کسی هست. من در آمده میتوانم؟ بانو نسرین، مرحمت. من به آگاهی آمدم. شما بند نیستید؟ من آزادم. کی هست که شما را ندیدم. چون این است. فرزندانتان، خواهرتان چه خلپه؟ خوبند. آنها در خارجه اند. من با شما چون با صاحب کسب صحبت کردن میخواهم. اما سر اول بیاید مصلحت کنیم که صحبتمون در همین حجره میماند. البته بفرمایید. پولاد نیز نفهمد. من و پولاد دوستیم. من و او از کار گپ نمیزنیم. باری همچنین نشده است. این اطلاعی حیاتی من است. اگر حتی یک اطلاعی خورده از این دیوارها بیرون رود دیگران ضرر میبینند. چی گپ است؟ خوب به نظر میرسی. سبب این زیبایی تو است، وگرنه من در خون غرق هستم. البته وزنین است. تقوا برادر مادر است. هنوز به مادرم گفته نتوانستم. به تقوا در استانبول چیکار میکنی؟ از برای خدا تو نیز سر نکن. خوب چرا به قهوه خانه آمدیم؟ در خانه هم آرامونه نشسته میتوانستیم؟ نمیتوانستیم. انیک خاموش نشسته نمیتوانستم. اگر می نشستم نمیخیستم. نخیز عزیزم، آرام شو. با من مثل بمب گپ نزن که هر لحظه آماده ترکیدن است. به این هم برایم وزین است. پس چرا بخوردیم؟ گلمسر، من تو رو می پرتایم. در حیات نوی من به تو جای نیست. زیب و سنمی من نه به تو نه به دیگر زنی. این چی سفسطه است؟ تو چی ها میگویی؟
من اکنون قصاص گیرنده هم. با هیچ کسی بوده نمیتوانم. همه در درونم میتواند که آتش گیرد، ناوابسته به آنکه چشماند. از هر دفعه دیده زیباترم، رخساره های تو از معمولی دیده شیرین ترم. الوداع گلمسر. این پولها رو گیر و به وطنت برگرد. در خانت اگر شوربا بیپزی، آنگاه یک قاشق خودت بخور. در اینجا تو رو استفاده برده می پرتایند. در اینجا نفری نیست که به تو بهای سزاوار دهد. تنها من بودم. اکنون من نیستم. خوش میمان. عبدالحی، در کسانجا که زن با نام صباحت است نشانی را از حکمت گیرید و از پسش نظارت برید. به کجاها می رود، با کیوا می خورد، من همه را دانستن می خواهم. خوب شد است اکا. اکا، صباحتش کیست؟ یکی از آنهایی است که با اصلان رابطه داشت. چرا باید از پسش نظارت کنیم؟ او شخصیت مهم است نعمتی. ما کارهای از این مهمتر داریم. آیا از این مهمتر هم هست نعمتی؟ اکا، اصلا به کسی که باشد مرد، حتی قاتل او هم مرد. این موضوع کی به آخر می رسد؟ باز به چی چسبیده نعمتی؟ اکا، بیایید با دولت سر به سر نشویم. این به ما ضرر می رساند. باز کدام ضرر؟ تقا را از دست دادیم. آیا از این دیده تلفات بیشتر می شود؟ خوب، تو حق هستی. من دست می کشم. از پس صباحت پاییدن لازم نیست. چیکار خواهیم کرد نعمتی؟ بگوی، ما چیکارهای مهمی داریم؟ اکا، گپ زن، من گوش میکنم. هر گونه فکر را به انابت میگیرم. تو سپارش میدهی، ما باشیم اجرا میکنیم. هر کس کار خود را میکند. تو کار خودت را میکنی نعمتی؟ کارهای زورقران در چه حالند؟ کدام زورقران؟ نعمتی، آنها تصدیق میکنند که ما به تروریست‌ها کمک میرسانیم و به آدمان ما حمله میکنند. تو میپرسی که کدام زورقران؟ و یا تو آدمانی را محافظت میکنی که به تروریست‌ها کمک میرسانند؟ چرا این خیل میگوید اکا؟ تو میگویی که کدام زورقران؟ این باز چی کار است؟ من به تو نگفتم که این کار را حل کن. حل کردی نعمتی؟ اکا، من با کارها بند بودم، وقت نداشتم. برای همین من بهانه ها را شنیدن نمیخواهم نعمتی. بگذار همه به کارهایشان مشغول شوند. کسی را کشتن میخوای؟ بیرو بکش. از پسی صباحت نظارت کنیم اکا. صباحت مباحت نیست عبدالحی. من به شما امر میدهم روید با کارهایتان مشغول شوید. روید. من همه رو از دستی پدرم گرفتن میخواهم. میراث رو؟ مهم نیست که این چیست. پدرم پیر شده است و قدرت بردن کارهایش را ندارد. من از دستی او گرفتن میخواهم. هدف شما با راه قانونی گرفتن کارها است و یا آن را نیز کردن؟ هدف من همه رو به کودکان گذاشتن و تامین کردن آینده آنها است. این کاری است که توجه جامعه را جلب میکند. شما توانی با آن مقابل ایستادن را دارید؟ شما به من بگویید که مرا چه انتظار است. من به همه کار قادرم.
далелҳо ва санадҳои зиёде талаб карда мешаванд ки падари шумо пир шудааст ва имкони боди қад баҳогузорӣ намудани вазъиятро надорад. оё шумо розӣ ҳастед ки ман ва ҷомеа ба хонадонатон ворид шавем? бале. аз ҷиҳати ҳуқуқӣ падаратон шуморо мекушад, бону Насрин. ӯ маро мекушад ман агар ин корро оғоз накунам. ӯ ҷуръати дар назди ҳама кардани ин корро намекунад. танҳо шумо маро мефаҳмидед. оҳистатар нобакор, ту аз пеши мошини кӣ мегузарӣ? ҳозир вақте ки табам хира аст мошинатро занам магар ман чӣ ба деҳа баргардаму Истанбулро ба шумо гузорам, палидҳо? агар аз Истанбул равам дар ин ҷо бетартибиҳо мекунед. авбошони кӯча, шумо авбошонро дидаед? мард боши, мошинатро дор. наранҷед ака Иброҳим, ҳоло вақти афсӯс хӯрдан нест. کلاهت را گیر و مرا گوش کن. این آخرین روز حیاتت است. تو دیوانه هستی؟ از برای خدا بگوی که من زنی ترک نیستم. ای گم شو از اینجا بی تربیه. آه خدا تو مقتدر هستی. من باز برای خارجی نیست توبه کنم. ایستا اگر رقم تلفنت رو ندهی میتوانی که زیر بکنی. من به این هم مردم. اپلیکچی تو سبب از $1 میلیارد دست کشیدنت رو فهماندن نمیتوانی. اگر اپلیکچی نباشد پس با کی هم فهمانده میتواند عزیزم؟ من چنان غمگین شدم که گویا کودک عزیزم را گم کردم. مرا تحقیر کردید. کی؟ من؟ چون این انسانی حلیم مثل من؟ اگر سبب رد کردن این پول را فهمانده نمیتوانید من این را چون تحقیر شخصی قبول میکنم و شما برای این جواب میدهید. شما هیچ شنیده اید که اپلیکچی از پول دست کشیده باشد؟ من اگر این پول ها را می گرفتم آنگاه از تل اویو، نیویورک، تمام دنیا می مرد. این سیاست افلاس مرا خراب کرده است. آبرویم را ریزانده است. مرحمت کنید. اکنون برای من
و برای همه آنهایی که پول دارند و حاکمیتشان به میلیارد برابر است اپلیک شنیدیم وجود ندارد. خدا بگذار من به آنها را جزا دهد که حاکمیت دارند و صاحبان پول، صاحبان بازارهای مالیوی جهانی را نیز. 2 میلیارد جانی مرا بردی. آخیر آدم ها چی گناه دارند؟ من دیگر توکل نمی کنم و با اون پولی کلان می دیم که توکل می کند. ака аз афғон мол мисли дарёст. дар табриз ҷой барои нигаҳдорӣ намондааст. аз сарҳад кашондан мушкил аст, аммо роҳашро меёбем. шумо бо дигарон алоқа доред? алоқа бо бародаратон исмоил буд, аммо ҳатто ӯ ба тарафи мо нигоҳ накард. корҳо ро акнун исмоил пеш намебарад. ман ӯро ба ватани дуюмаш равон кардам ба рухсатӣ. он дар он ҷо чӣ ном дошт? рококо. кирӯи корашро аз моли калон шурӯъ кардааст. молро қариб бепул мегирад. аз боиси он ки амрикоиҳо дар пасаш истоданд ҳеҷ кас эътироз карда наметавонад. мо бо пул мушкилӣ надорем. ба ҳама расонед, бигӯед ки нафаре ҳаст ки омадааст то нисбат ба кирви 2 маротиба бештар пардозад. агар чунин нархро эълон кунем фавран мепурсанд ки дар паси ин кист. бигӯед ки як нафар ҳаст то мардум дар бораи мо хабардор мешаванд ки кирви ба коштани алав дар полез шурӯъ мекунад. шумо ҷой истодан доред? дар меҳмонхона ҷой гирифтаем. лолагӣ. хуб, бо диққат бошед. аз кирви дуртар бошед. то ман бо шумо тамос нагирам, бигзор ҳеҷ касе надонад ки шумо дар ин ҷоед ва бо ман вохӯрдед. ҳозир дар ироқ тақрибан 80 ронандаҳои мошинҳои контейнер аст ҳастанд ки бо кашонидани маҳсулоти мо машғуланд. аз онҳо қариб 40% мардуми соҳилҳои баҳри сиёҳанд. 30% боқимонда аз ҷанубу шарқанд. тамоми боқимондаҳо аз гӯшаву канорҳои гуногуни Туркияанд. тамом обидин, барои маъруза ташаккур. ба шумо ташаккур. мо агар ҳаёти ронандаҳоро ҳифз карда тавонем, он гоҳ ба тамоми нуқтаҳои дунё одамонамонро фиристем ки дар ироқ қарор доранд. кифоя обидин, боқимондаро худамон ҳал мекунем. мо сазовори эҳтиром мешудем. зиёд интизор шудем ки дарҳо кушода мешаванд, аммо сад афсӯс ки мо дигар илоҷ надорем. ба шумо чӣ хел кӯмак расонам? муносибати шӯрои мо бо барзаниён ва толибон хуб аст. мо агар аз ин истифода бурда тавонем ва гузариши бехатари контейнерҳоямонро таъмин созем, он гоҳ метавонем ки таваккал кунем ва фоидаи хеле калон ба даст орем. баҳри ин ба алоқа мебароям. умедворам ки натиҷаи мусбат ба даст меояд. ман ниҳоят сипосгузор мешудам. рӯзе шумо ҳам ба ман кӯмак мекунед ва баробар мешавад. ҳамеша бо камоли майл. беҳуда умед бастем. ҳозир чӣ кор мекунем? аз ин ки онҳо аксро надодам ба фикрам, онҳо дурӯғ мегӯянд. чаро дурӯғ мегӯянд? шояд ки дӯстонашон ва ё шахсиятҳои ниҳоят муҳим бошанд. дер ё зуд ин ошкор мешавад. чаро чунин таваккал кунанд? то чӣ ба суд медиҳӣ? онҳо агар донанд ки ӯ кист, бо мо ҳеҷ коре намекунанд. шумо охир намедонед ки онҳо бо шумо чӣ кор карда метавонанд. аммо вазъи сабоҳат аламовар аст. ба бӯи мо шуда он занро накушанд? не охир барои чӣ ӯро бикушанд? он нафароне ки дар аксанд охир қотил нестанд. боз як тахмини дигар ҳам ҳаст. албатта сабоҳат танҳо маъшуқаи аслон будааст.
شخصیت مهم نیست. ما باشیم عکس این زن رو بیهوده پهن میکنیم. تا به این درجه رسوندن لازم نبود. این رو شما میگوید اکای حکمت؟ من قربانی میکنم. اکای حکمت تسلیم شد، نهایت تسلیم شد. من چون ابله به شما نقل میکنم. من از همش با خبرم. در عکس کیست؟ جناب ماند که به کارهای ما مشغول شوه. مشغول شو. کی تو را نگاه می‌دارد؟ تو به من بگوی که در عکس کیست؟ تشکیلات از اول سازمان داده شده بود. شما در آن جای ندارید و لازم هم نیستید. اکنون اجازه دید کارم را ادامه دهم. من به همه آن پرچم‌های لازمم که در حجره تو هستند. من اکنون لازم نیستم میتد. نفرانی مثل تو در تاریخ نمیمانند. دولت فراموش نمی کند میتد. من 18 نفر را دیدم که در جای تو نشسته بودند، اما مثل تو هنوز به دنیا نامده است میتد. амаки аслан мурдааст. китобфурӯш буд ку? кадом амак? амаки аслан, ту ба озмоишгоҳ омада метавонӣ? меоям. Öleceksin. Yeni bir yüz, yeni bir kimlik. Geçmişin silinecek. Ailen, yakınların, seni tanıyan herkes. Artık onlar yok. Hiçbiri yok. Anladın mı? Hiçbiri. Ака чӣ шудааст? мурдааст. Кӣ мурдааст? амаки аслан. маро фиреб кардӣ. маро дар нимароҳ гузоштию рафтӣ. маро бо ҳама асрор танҳо гузоштӣ. سلام زیبایی. سلام قلیچ. همدردی اظهار میکنم پولاد علیمدار. تشکر. سببی تشریف من نشان دادن جای آمدنتان است.
عملی را پزمان شدم. تو حق بودی. کیروی به جنازه آمد. به همه امان تهدید کرد. ما به او دایره امان را نشان دادیم. او هم نشان داد. تو خلیل ابراهیم را آگاه کردی؟ آگاه کردم. در مورد شناسنامه شنیده چنان شاد شد که به کیروی چندان توجه هم نداد. زیاد در آنجا بود؟ بود. بعد همه یک جا به اداره پولاد رفتیم. در واقع زیا به وضعیت عجیبی گرفتار شده است. گفت که این نسبت او به احترامی است. گفت که با کیروی ما میخورد. گرگ پیر از کو فرآمده است؟ به چشمانم نگریسته گفت که خسرو در صدمه نقلیاتی هلاک نشده است. این را دانستنم لازم است. کیروی خواهد گفت که تو کشته ای. کیروی اگر این طور گوید آنگاه زیا چخیل در پهلویمان میماند. اگر کیروی را توانا اعتراف کند پس میگوید که نمیدانستم. در عکس حال میگوید که من خسرو را آگاه کرده بودم. خلاص میگوید که من پیر شدم و از بازی میبرایم و پولاد را در پیش پایهایت میپرتاید و پوستش را نجات میدهد. لازیا مثل من از پس کارها بیهوده نخواهد دوید. صورت صافا به پس روی خراب می شوند قلیچ. لازیا مثل من از پس کارهای بیهوده نخواهد دوید. پولاد معلومات مهم به دست آورده است. گروه را در یاد داری که امک را کشته بود. پلا خیر. او را پیش از مرگش بازپرس کرده است. پلا گفته است که به سوی قصد یک صاحبکاری کلان آمادگی می گرفت و این که آنها قرار را در لحظه آخرین تغییر دادند به نزد اصلا فرستادند. کیروی برای این صاحبکار گروهی دیگری را جیغ زده است. صاحبکار کیست؟ او نامها را نگفته است. ساموئل تصدیق کرده است که روس‌ها کشتن اصلان را امر کردند. این کاری کیروی است. یعنی کیروی با روس‌ها مصلحت کرده است. گروه دویم معلوم است؟ نه. آن کسی که همه را بعد مرگش به حساب گرفته است این اصلان. این تو هستی؟ آنه که در پهلویت است امک است. این عکس را از آن زن گرفتند. آموزگاری از وباس صباحت.
صفیه من در اینجایم مادر تو خواب دیدی صفیه دخترم من در پهلویت هستم مادر صفیه دخترم سیاه خشکی تمام مادر خواب کن مادر جان یگان گپی نیست من در همین جایم صفیه کتاب امروز تمام کردن خواستم اما فرصت نیافتم صفیه طبیب چی گفت؟ تو باید خودت کوشش کنی نرگس خواب میکند صفیه نیست با محمد ببر صبح خودت میبری مادر محمد کار میکنم ما باشیم استراحت میکنیم خیر مادر جان آن چیزی که این زن میداند دیگران نیز دانسته میتوانند. من آخر نمیدانم که او چی را میداند کلیچ. اصلا این زن را استفاده برده است. او یگان چیزی را میداند یا نه ما معلوم میکنیم. نشانه را میفهمیم و زود بچه ها را میفرستم. میخواهم که او را گرفته آری. توجه را جلب نمی کند. این مسئله نازک است. اگر یگان کس را فرستی فکر میکنند که یگان مشکلی سر زده است، اما اگر خودت روی باور میکنند که برای صحبت جل زدن. اکا اگر با من مشکلی داشته باشید من از اینجا میروم. اگر با تو یگان حادثه روی دهد من خودم رو میکشم. خواطر نشو. اکا همینجا. تو به نزد دروازه بیرون. بفرمایید. با خوجه اینت بگوی که من آمدم. تو کیستی؟ از مادرت پرس. دانسته گپ زن. عدنان پنهان شو. این پلید را کی حمایت میکند؟ عبدالحی اردن میروید. سلاحهایت را پرتوید. زودتر باشید. همین که اشاره کردم به ماشین ها. به پیش. این لعنتی ها کیستند؟
бовар кардем ва ё не, аммо он нафаре ки дар акс аст ҳеҷ кас баромад. равшан буд ки онҳо ба ту намегӯянд, агар ҳатто донанд ҳам. ҷаноби низомиддин ҳам тафтиш кардааст, аммо ӯ низ намегӯяд. мо ақаллан кӯшиш кардем. акнун чӣ кор мекунем? шояд як замон қатъ кардан ҳам меарзад. чӣ қадар шитоб кунед, ҳамон қадар зудтар ҳамаро аз даст медиҳед. ман ҳам дар ҳамин бора фикр мекунам. ҳеҷ касе намонд ки ба ҳаёти ман ворид нашуда бошад. ту доғу эшреф уғлуро мешиносӣ, Пулот? ин гап аз куҷо баромад? ба саволам ҷавоб деҳ. медонам, элиф. ту ҳам ба саволи ман ҷавоб деҳ. акнун ман ҳам медонам. ӯ маро ба мулоқот даъват кард ва ман рафтам. ҳар ки даъват кунам рафтан мегирӣ? ту чӣ, маро девона кардан мехоҳӣ? оҳистатар, ба ту чӣ шуд? ӯ аз ман дар бораи алиҷандам пурсид. ман ба ӯ мӯи алиро додам. барои чӣ? ӯ ҳам тафтиш мекардааст ки дар гур алӣ аст ё не. ӯ боз чиро тафтиш хоҳад кард? мо медонем ки ин ӯ нест. тамом, бас кун, ба ман дод назан. ман чанд бор аст ки пешат меоям. ҳар дафъа маро бо овози баланд пеш мекунӣ. ту ба ин чӣ ҳақ дорӣ? аз ман сире пинҳон накун гӯям. ту боз ҳам бештар дамдуз мешавӣ, элиф. ман акнун бо ту чӣ кор кунам? ман чӣ кор кунам? бароям ҷое намонд ки ман нарафта бошам. сабақ додани маро бас кун. агар кӯмак расондан хоҳӣ, марҳамат. ту агар аз ман пинҳон кунӣ, ман ба ту кӯмак расонида наметавонам. инро бифаҳм. тамом, фаҳмидам. ту боз ягон чизе барои гуфтан дорӣ? чаро пурсидӣ? дорӣ ё не, элиф? надорам. бифармоед, ҷаноб. қаҳва биёр, Фиделия. хуб шудааст, ҷаноб. ман медорам, ҷаноб. лозим нест. шумо бармегардед, ҷаноб. барои он пурсидам ки барои хизмат шуморо интизор шавам ё не. интизор нашав. бо корҳоят машғул шав. хуб шудааст, ҷаноб. субҳ ин хизматкор занро ҷавоб деҳ. хуб шудааст, ҷаноб. ҳозир вақташ нест. қилич нест. ҳеҷ касе нест. танҳо ман ва ӯ.
падар, модарам куҷост? чӣ гап шуд? силоҳро гузор. маҳмад намемирад. ҳеҷ кас намемирад. силоҳро ба ман деҳ. силоҳро маҳмад хост. ба ӯ мебарам. онро ба ман деҳ. بانو صباحت. بانو صباحت. مرده است. تو با من گفته که مرا با سپارش بفرست. تو با انتخاب کردن کار شروع کردی. من تو را با سپارش روان کردم. تو باشی از عهده‌اش نبرآمدی. آنها آدمان رو کیرو کرده بودند نکه؟ خیلی زیاد بودند. خیلی زیاد بودند؟ ما در پیش چقدر مردم شرمنده شدیم. از چقدر آدمان گریختیم. از اجرای سپارش نبرآمدیم. اگر یک قیقران را تابع کردن نتوانیم پس به نزد کدام مردم میرویم ما؟ مهمتی اکا پگاه باز بچه ها رو میگیریم و حل میکنیم. مهمتی شما هیچ کاری را حل کردن نمیتوانید. حل میکنیم اکا. اگر از کوچه دست نکشیم پس حل میکنیم. اگر فهمیم که چقدر آدم دارد، کی از کی چی گرفته است و چی داده است. تو در پشتت سلاح داشتی. اگر انسان را کشته حل کردن ممکن میبود پس در کوچه میکشتی و حل میکردی. تو چی این سلاح را بیهوده میگردانی؟ این را بینید کوچه ها. من در اینجا نشسته میگویم که او را کی محافظت میکند؟ کیروی محافظت میکند و پالا را نیز به نزد او کیروی روان کرده بود. ترسانیده آدمان را در پهلوی جایگیر کرد. هیچ کس به او نزدیک شده نمیتواند. چرا؟ چون که آنها با فروش مواد مخدر مشغولند. دیدی که بیرون از کوچه نیز حل کردن ممکن است. مهمتی شرمندگی من حتما پاک کرده می شود که اگر این روز نباشد پس بگاه این آدم در حضوری همه به پیش تیر پرتافت. تو این رو چه خیلی پاک میکنی اکا؟ اگر با سلاح پاک کردن ممکن نباشد انا من میپرتایم.